عسلامة، مرحبا بكم الناس الكل، معكم حسام نقاش، donc je suis le fondateur نتاع tunischool.com، معكم صاحبي ايوب قلال. Donc, Ayoub Khaled, je suis le cofondateur de Tunis School et chef d'entreprise lié à la société Théo Solutions, la société mère de Tunis School. Donc, le projet نتاعنا هو Donc ال projet نتاعنا بالضبط هو c'est une plateforme تاع éducation en ligne، نوفروا فيها des cours, des exercices باش نقريو les lycéens en ligne, 100% en ligne. Voilà. ومش كان شي des cours, donc ثم d'autres parties اللي هي عندك ال partie نتاع ال conseil, tout ce qui est gestion de stress, gestion de temps, tout ce qui est technique de révision, etc. ولا troisième volet اللي هو tout ce qui est événementiel, donc les randonnées, les visites guidées, etc. Donc tunischool.com مش كان قرايه كهو، تقرا معنا en ligne وكيف كيف تنجم تتعلم حاجه، تنجم تتفرج زاد معنا. Donc تقرا، تتفرهد، تفهم، تنجح. C'est un tout. C'est un tout, voilà. Donc بعد expérience في l'international رجعت لتونس وحبيت نلانسي حاجه تمس برشا عباد، وهذاك علاش فكرت في l'idée هذايا، ومن بعد تعرفت على صاحبي ايوب. Donc هذا بالنسبه لي l'expérience personnelle. Donc ال bac نتاعي تعدى صعيب، وحتى يعني بعدين في ال parcours scolaire. Donc حبيت، ما نحبش عباد يتعداو نفس l'expérience نتاعي، حبيت عباد اللي توا يجيو génération جديده اذا تكون c'est plus aisé، حاجه plus facile و plus abordable. وهذاك علاش فكرنا في Tunis School وحبينا نعملوا une différence في التعليم في تونس ونعملوا valeur ajoutée كبيره ونوصلوا نعملوا حاجه تمس برشا تلامذه في الجمهوريه كامله. Donc بالنسبه لل objectif نتاعنا، احنا نحبوا نوفروا enseignement de très haute qualité يكون abordable و accessible للعباد الكل، هيك علاه on était très sélectifs. هذاك علاش يعني عندنا équipe كامله pédagogique هي المسؤوله على choix des profs باش نجموا نوفروا un cours محترم للناس الكل. Voilà، يعني côté contenu طياره على الاخر، وزيد حتى côté prix، ب 10,000 في الشهر تقرا، يعني c'est quasiment rien. واي تلميذ في الجمهوريه التونسيه suffit يكون عنده connexion internet ينجم يتمتع ب qualité باهيه نتاع قرايه ونتاع les exercices, et cetera. Voilà, donc بالنسبه لل perspectives نتاعنا d'ici 5 ans, إن شاء الله, on va couvrir tous les niveaux et toutes les matières. À part ça, on va offrir d'autres outils et d'autres services et d'autres produits pour la même audience. Donc des outils باش يزيدوا عندهم التلامذة و d'autres services et des aides عندهم نفس l'objectif. بالضبط، هذاك علاش ال plateforme بشويه بشويه باش ترجع interactive اكثر ومتفاعله اكثر مع les besoins تاع التلامذه اكثر ان شاء الله. Et on va inclure l'espace parent, إن شاء الله. Donc وليت ثم suivi وثم Donc يرجع حتى ال parent بيدو ينجم يتبع ولده يعني ويشوف progression, l'évolution تاعو. ال progression نتاعو على ال plateforme باش ينجم يعرف ال niveau نتاعو exactement. Voilà, comme ça on inclut le tout. On inclut le tout. Donc à part ça، لازم الواحد يبدا من توا. لازمك ما تضيعش وقتك. صدقوني، على قد ما تبدا على بكري على قد ما يكون خير. مازلت صغير، مازلت صحتك تعاونك، مازال عندك الوقت، et cetera, et cetera. Donc ابدا من توا، هذه الحاجه الاولى. الحاجه الثانيه، لازمك تخدم، لازمك تخدم، لازمك تخدم، لازمك برشا برشا effort, d'accord? Donc لازمك تقرا حسابك من توا، راك باش تحب لك وقت اكثر من اللي قريت حسابك فيه، تحب لك énergie, effort اكثر من اللي انت في بالك، تحب لك فلوس اكثر من اللي في بالك. Donc tu dois bosser, tu dois bosser. ثالث حاجه، انك انت لازمك persister، خاطر باش تجيك l'obstacle الاول والثاني والثالث ولازمك تنقز ولازمك تكمل. يعني ما تسلمش، ما تسلمش، لازم تكمل هكا، تبقى تخش. بالنسبه ل Up to Business, c'est une bonne initiative توريك ثم برشا توانسه قاعدين يخدموا، قاعدين يقدموا للبلاد هذايا malgré que ثم برشا صعوبات في تونس et cetera. Effectivement, كما تعرف on est en des moments de crise. Donc surtout في الاوقات كما هذه ثم plein d'opportunités اللي تطلع. يعني صدقوني انا choisi ان ننفستي في تونس، ان نخدموا هوني حسيلو. Donc هذا même j'encourage العباد الكل باش ينسيو في بلادنا، خاطر كما قلنا les opportunités موجوده, il faut juste travailler. فايده في الخدمه. Voilà.